مہربانک، اینو ہیت و گپ کینہ باسنی نا زی آ کہ ہرا وخت کہ باسنی تیز مریکک، موسم مریک باسنی نا، گرمی نا یعنی موسم مریکک، اوٹی کرے نن تینا جان جوڑی نا امر خیالداری کننگ کینہ، نن امر احتیاط کننگ کینہ، ہرا کہ ننا ذمہ داریک مریرہ، او ذمہ داری تے نن امر پورو کننگ کینہ۔ ذمہ داریک ننا انت ءُ مہربانک؟ ذمہ داریک ننا ہندادو کہ کل آن مست کرے نن تینا دیر ئنا کرے خیال ءِ کین، تینا دیر ئنا خیال ءِ کین، اور اوڑتون اوار کرے کس اسے اگر یات رہینگپک تو اوفتے ہم کرے ضرور نن پان کہ دیر ئنا اسہ بھاز بھلو اہمیت اسے۔ باسنی نا موسم اٹی کرے دیر ہلنگ کرے بھاز ضروری ءِ، اور داڑتون اوار پیرنگ آتا خیالداری کننگ کہ یخ و تہو اس نا بندوبست کننگ، انت اس کہ انسان نا کرے حیثیت ارے او کچ اٹ کہ یخ و تہو اس نا کرے بندوبست کننگ، اور داڑتون اوار کہ گڑاس نہ گڑاس کرے یخ و دیر ئنا ہم کرے بندوبست کننگ، اور تینا خوراک آک، ہرا خوراک آتے نن کرے باسنی ٹی ہلینہ، دنکہ نن سور و پاڷ ہلین استعمال کینہ، ڈہی استعمال کینہ، خرود استعمال کینہ، دن انگا کرے خوراک آتا پارہ۔ اور داڑتون اوار مہربانک بیمات ہم کرے خیالداری بھاز کرے ضروری ءِ۔ اور چنکا چناک ہرا کہ اسکول آتا کارہ، اوفتا خیالداری بھاز ضروری ءِ۔ چنکا چناک ملاس مریرہ، او گوازی ٹی ملاسی ءِ تو استان دیرہ، ولے داڑان کرے اوفتا تب خراب مریکک۔ ہرا وخت تب خراب مس، نن پانہ کہ دا وجہ، اے وجہ، اے وجہ۔ ہاں، اے چندی وجہ غاک مرور، ولے کرے بھلا وجہ ہندا ہم مننگ کننگ کیک کہ چنا کرے دیر کننگ ءِ استان درینے، اور بھلا گڑا دادے کہ نن اودے دیر تتنن اسکول آ کرے ہندن مون تسنن تے، اسکول اٹی دیک یا باسن مسنو یا کرے گلاس نا ہمو گلاس ءِ ہمو نمبر رسینگتنے کہ گلاس ءِ ہرفیوی دیر کنیوک۔ تو چنکا چنا تا، خاص کہ اسکول آ ہنوکا چنا تا کہ ارے دیر ئنا کہ ارے بندوبست کننگ بھاز ضروری ءِ۔ اور داڑتون اوار مہربانک باسنی نا موسم اٹی کہ ارے چندی مسافرک اریرک، چندی مسافرک اریر یا کس اس ایہن کہ ارے زرس مرغن ءُ سفر اس کننگ اٹی ملاس مریکک تو داپار ایپار ضرور کہ ارے او چک خلیک کہ ہراڑے کہ ارے دیر ارے۔ تو دن انگت کہ کرے نن کرے دیر ئنا دلا نا کرے بندوبست ءِ کین تخنک اللہ نا رضا کن، اور دیر ئنا اخہ بھلو کرے اجر اسے رب کائنات، اخہ بھلو اجر اس کرے تخانے۔ داڑتون اوار مہربانک نن سیخا نا پدینو سیخا نا ہم کرے بندوبست ءِ کین، ہمو پدین انگا سیخا ٹی دیک تخوک مریر، مسافر اس برے یا کس اس تیر مننگ ٹی دیر اس کنیک پدین انگا سیخا ٹی، اخہ بھلو اجر اس رب کائنات نا پارن کرے نن کن ارے۔ اور داڑتون اوار کرے سادات ہم کرے مہربانک ضرور خیالداری کین، اوفتے کن کرے دانہ چٹ ایتن، ہندنو جاگہ چٹ ایتن کہ دانہ غاک کرے لغت آتا کرے بفسک۔ اور مہربانک دیر تخن، دیر صاف ءُ تخنک۔ اسہ دن اخہ کہ اسہ وار دیر تخاٹ اینو اوکان پد کرے تو اس ہم پد ای ہُرو کہ دیک اریر افس ہمو جاگہ نہ۔ ای اینو تخاٹ پگہ ولدا انت ایوک، گاڈی ٹی کرے ارا مسہ بوتل دیر ئنا تخو انت مریکک، ہموکان تیر مریو، اے دیک اگہ خراب اسرہ، لوڑ و دمز نا گواچی اسرہ، ایفتے کرے درخت آتیٹی شولیوک، ہموڑے کرے پین دیر دا سادات کن کرے شاغیوک۔ مہربانک ضرور خیالداری کیونے، ہراڑے ثواب نا موقع ملکک، ضرور کرے او موقع ءِ کرے ضائع کپنک۔